ڪبير صاحب واٽ وٺيو پئي آيو، سو هڪڙو وڻ پئي سڙيو. سو ان وڻ جو اڌ سڙي چڪو هو. اڌ جيڪو وڻ جو جيڪو حصو بچيل هو، ان ۾ ڏٺئي ته هڪڙو پکي ويٺو آهي، پر پکي اڏامي ڇو نٿو؟ پوء ويجهو آيو ان وڻ پکي کي چيائين ته اي ادا پکي تون چريو آهين ڇا؟ هي هيڏي باهه لڳي پئي آهي، هي سڄو جهان پيو سڙي. هي ماڻهو چرين ڪهڙن ماڻهن سان ويٺو آهين؟ اڌ وڃي وڻ بچو آهي، ڀڄ، تو وٽ کنڀ به آهن تو وٽ، تون ڀڄي به سگهين ٿو، ڀڄين ڇو نٿو؟ توهان خبر آهي پکي ڇا چيو ڪبير کي؟ پکي چيو ڪبير ڪڏهن عشق ڪيو اٿئي؟ ڪڏهن پيار ڪيو اٿئي ڪنهن سان؟ ڪڏهن ڪنهن سان وفا ڪئي اٿئي؟ چئي ته آگ لگي اس برڇ ڪو اور جلني لگي پاٽ. پکي سان ڳالهائي پيو ته آگ لگي اس برڇ ڪو اور جلني لگي پاٽ. اري پنڇي تم ڪيون نه اڙي؟ تون ڇو نه اڏاڻي؟ اري پنڇي تم ڪيون نه اڙي پنک تمهاري ساٿ. هي کنڀ توسان گڏ آهن پوء به ڇو نه ٿو اڏامين؟ پکي ڪهڙو جواب ڏنو؟ اري چي ادا ڪبير ڦل کائي اس برڇ ڪي. اڙي نمڪ کاڌو اٿم هنن ماڻهن جو. هن وڻ جا ميوا کاڌا اٿم ۽ ڪن به ڏاڍو ڪيو آهي هن وڻ تي ويهي. ڦل کائي اس برڇ ڪي اور بگاڙي پات. چي اڙن همارا ڪام نهين. اڙن همارا ڪام نهين مين جلون ان ڪي ساٿ. مون کي هنن سان گڏ جيئڻو آهي، هنن سان گڏ مرڻو آهي. اهي اهي ماڻهو آهن جيڪي اسان جي زندگي بچائي سگهن ٿا. اديبو، عالمو، شاعرو، توهان جو علم هارجي ويو، توهان جو قلم هارجي ويو، ڏوڪڙ ۽ ڏنڊو کٽي ويا. هي سڄي تهذيب کي ٻڌايو، توهان جي تهذيب تباهه ٿي وئي. سنڌ جو گهر نه بچيو، جتي ها جتي ڏاڏو رهندو هو، جتي ابو رهندو هو، جتي چاچا رهندا ها، جتي ماما رهندا ها، هينئر ڀاء به هڪ ٻئي سان گڏ ڪونه ٿا رهي سگهن. توهان کي لطيف سائين جو هڪڙو بيت بچائي سگهي ٿو، ملائڪ منهنجي پٺيان بيٺو آهي. تنهن جي ڪري آئون اهو بيت توهان جي. انقلاب جي، توهان جي انقلاب لفظ به خراب ٿي ويو آهي، خراب ماڻهن استعمال ڪيو آهي، ان ڪري واپس ٿو وٺان. جيڪڏهن توهين چاهيو ٿا ته توهان جي زندگي ۾ ڪا تبديلي اچي، جيڪڏهن توهين چاهيو ٿا ته توهان واقعي جيڪو آهي سو زندگي جا ڪي شاندار ڏينهن ڏسو، انفرادي طور تي ڪير نه بچي سگهندو اهو سوچيو ئي نه. هڪڙو بيت آهي اهو پاڻ به سمجهو، توهان سمجهو ماڻهو آهيو، اهي لفظ به آئون واپس ٿو وٺان. اهو ماڻهن کي سمجهايو، ان کان شروعات ڪيو. جنري سري نه ساهه، رتي رسم تن سين. ڪنهن سان وڙهيو آهين؟ ابي سان وڙهيو آهين؟ امان سان وڙهيو آهين؟ چاچي سان وڙهيو آهين؟ دوست سان وڙهيو آهين؟ پٽ سان وڙهيو آهين؟ پوء ڄڻيو ڇو آهين؟ هو ته وڙهندو نه، محبوب ته وڙهندو نه. عاشق کي وڙهڻ جو اختيار ڪنهن ڏنو؟ عاشق ته وڙهڻو ئي ناهي، وڙهڻو آهي محبوب کي. لطيف جو سجاده نشين آيو آهي، اسان جي لاء لطيف آهي، اسين کيس سلام ٿا ڪيون. جن ري سري نه ساهه، رتي رس متن سين، چين هو جهيڙين، تون جهڪو ٿي. هو وڙهي ٿو نه ڀلي پيو وڙهي، تون ٿڌو ٿي. هو جهيڙين، تون جهڪو ٿي، پر ڪيئن؟ پاند ڳچيء ۾ پاء. چي هو اچي، چي هو نه ايندو، محبوب نه ايندو، محبوب ڏانهن وڃڻو پوندو، پاڻ وڃي پرچاء.